کولپور ءُ مچھ ءِ نیاما انگریزانی دور ءَ جوڑ کتگیں ریلوے پل ہار ءَ گوں وتا برت ءُ دور دات۔ محکمہ ریلوے سی ای او فروخ تیمور غلزئی ءَ گوشتگ، ڈویژنل سپرنٹنڈنٹ ءِ موجودگی ءَ پل ءِ بحالی ءِ کار بندات کنگ بوتگ۔ پل ءِ پدا جوڑ کنگ ءَ تاں کوئٹہ ءُ سبی ءِ نیاما آپریشن معطل دارگ بوتگ۔ ہنگامی بنیاد ءَ اے کار این ایل سی ءِ حوالہ کنگ بیت۔ بلوچستان ءَ ہورانی دومی اسپیل ءَ بازیں ضلع گیش اثرمند کتگ۔ ترندیں ہورانی سبب ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی جنجال دو سری کتگ۔ ہار ءِ سبب ءَ بلوچستان ءِ گوں ایدگہ دمگاں رابطہ سستگ۔ جعفر آباد، نصیر آباد، کوہلو، سبی ءُ صحبت پور سک باز اثرمند اَنت۔ گوریچانی بلوچستان ءِ دمگ پشین، خانوزئی، کان مہترزئی، مسلم باغ، قلعہ سیف اللہ، لورالائی، ژاپ، شیرانی، دکی، زیارت ءُ ایدگہ دمگ ہم مزنیں کساسے ءَ اثرمند اَنت۔ تیوگیں ملک ءَ ترندیں ہورانی سبب ءَ جتائیں ویلاں 326 چکاں ہوار 903 مردم بیران۔ درستاں گیش مردم بلوچستان ءَ بیران بوتگ۔ بلوچستان ءَ 110 مردین، 55 زالبول، 65 چک ءِ ہواری ءَ جتائیں ویلاں بیران بوتگ۔ بلوچستان ءَ ہورانی رد برجاہ اِنت، اثرمندیں دمگانی جاور گیش نگیگ بوان اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ سیلابی جاوراں قومی ایمرجنسی قرار داتگ۔ یک بیانے ءَ مریم اورنگزیب ءَ گوشتگ کہ صوبہ سندھ ءُ بلوچستان ءَ تباہی ءَ چہ درآہگ ءِ واستہ قومی جزبگ درشان کنگ لوٹیت۔ ہار آماچیں مہلوک ءَ ریلیف دیگ ءِ واستہ سرجمیں راج ءِ کمک پکار اِنت، ہاس کر درملکی پاکستانی عطیہ بکناں ءُ اے گرانیں ساہتاں مہلوک ءِ کمک بکناں۔ تحریک انصاف ءِ سینئر راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر ہمایوں اختر ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیاست بدل بوتگ، گوات ءَ را گوشگ ءَ آں کہ آؤکیں وہد تحریک انصاف ءِ بیت۔ پاکستانی راج سرپد اِنت کہ عمران خان ءِ وڑیں لیڈر آہاں رستگ کہ آ وتی مفاد نہ بلکیں راج ءِ مفاد ءِ واستہ کار کنگ ءَ اِنت، کسی ءِ غلامی قبول نہ کنت۔ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ وتی قانونی ٹیم ءَ گوں پاکستان ءَ واتر آہگ ءِ بابت ءَ شور ءُ سلاہ سرجم کتگ۔ واتر آہگ ءَ چہ ساری ءَ نااہلی، سزا ءُ اے دراہیں کیسانی واستہ آمید گس ءَ رجوع کنت۔ ہالانی ردا مسلم لیگ نون ءِ سروک وتی قانونی ٹیم ءَ اے درگت ءَ گرین سگنل داتگ۔ نواز شریف ءَ چہ اجازت رسگ ءَ پد مسلم لیگ نون ءِ قانونی ٹیم وکیلانی ہمراہی ءَ زوت رٹ پٹیشن جم کناں۔ جعفر آباد ءَ ہستی ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ سدانی حساب ءَ لوگ کپتگ، مہلوک ءِ مزنیں کچے بے لوگ بوتگ۔ اثرمند ابید ءِ کمک ءَ بے سر ءُ سامانی ءِ جاوراں ڈن ءِ سرا کپتگ ءُ راہ چاراں کہ چہ کجا یک مدد ءُ کمکے بیت۔ دومی نیمگ ءَ سرکار دعوی کنگ ءَ اِنت کہ آ ہار ءَ اثرمندیں مردمانی مدد ءُ کمک کنگ ءَ اِنت۔ بلوچستان ءِ ہستی ہور ءُ ہارانی سبب ءَ بوتگیں تباہی ءَ اثرمندیں دمگاں پاک آرمی ءُ ایف سی بلوچستان گوں سول انتظامیہ ءِ ہمراہی ءَ ریلیف ءُ ریسکیو آپریشن ءَ گلائیش اَنت۔ پاکستان آرمی چہ ہار ءَ اثرمندیں دمگ خاران، صحبت پور، پروم، مند، میرانی ڈیم، بل نگور، گل حکیم ءُ دگہ لہتیں جاہاں میڈیکل کیمپ جوڑ کتگ کہ نادراہیں مردماں ضروری طبی کمک ءُ درمان دیگ بوہگ ءَ اِنت۔ قلات ءِ دمگ کلی غوث آباد ءَ حفاظتی بند نہ بوہگ ءِ سبب ءَ دمگ ءَ باز تاوان بوتگ۔ کلی غوث آباد ءَ ہستی ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تاوان داتگ۔ ہار ءِ سبب ءَ لوگ ءَ باز تاوان رستگ۔ زمینداراں لکھاں کلدار ءِ تاوان رستگ۔ کچ ءِ بازیں لوگ کپتگ، دمگ ءِ مہلوک جنجالانی آماچ اَنت۔ بلوچستان ءِ ہمک دمگ ءِ وڑ ءَ خاران ہم ترندیں ہور ءُ ہار ءَ چہ باز اثرمند کتگ۔ بازیں لوگ کپتگ ءُ کشار ءِ پڑ سرجم ءَ تباہ بوتگ۔ بازیں مردم بے نان ءُ آپ ءَ پچی آسمان ءِ چیر ءَ نندگ ءَ مجبور بوتگ۔ سوراب ءَ بشی ہوراں داشتگ، بلے سوراب ءِ دمگ گدر بازار ءَ ترندیں ہورانی سبب ءَ آپ انگت ءَ کشتاتگ۔ لیگار ءُ سلیں آپانی سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ۔ اے درگت ءَ تاجر برادری ہم جنجالانی آماچ اَنت۔ جیکب آباد ءَ بشی ہور ءَ داشتگ، بلے ہور ءُ ہار ءَ چہ اثرمندیں مردمانی جنجال کم نہ بوتگ۔ کچگی دمگاں ہزارانی حساب ءَ لوگ کپتگ، مہلوک ءِ مزنیں کچے چہ دمگ ءَ لڈ ءُ بار کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ ریلیف نہ بوہگ ءِ سبب ءَ اثرمنداں اسکول ءُ ایدگہ سرکاری ماڑیاں پناہ زرتگ۔ ایشیا کپ ٹی20 ءَ پاک بھارت مقابلہ ءَ چہ ساری ءَ دوہیں ٹیمانی نیام ءَ گند ءُ نند برجاہ۔ ایشیا کپ ءِ واستہ خطہ ءِ ٹاپ ٹیم دبئی ءَ سر بوتگ۔ اے نیام ءَ روایتی حریف پاکستان ءُ ہندوستان ءِ کرکٹراں گند ءُ نند کتگ۔ گوستگیں روچ ءَ ٹریننگ سیشن ءِ نیام ءَ شاہین آفریدی ءَ گوں ہندوستانی ٹیم ءِ لیبی پہ گند ءُ نند ءَ سر بوتگ اَنت۔